ذاکر عرفان عباس بھٹی، انہاں توں بعد ذاکر فیض بھٹی صاحب قبلہ، ذاکر سجاد حسین، ذاکر سید سلیم رضا شاہ صاحب، ذاکر ظفر عباس بھٹی صاحب قبلہ، ذاکر مداح حسین بھٹی صاحب قبلہ، ذاکر سید محسن اعجاز شاہ صاحب، انہاں توں بعد ذاکر اہل بیت قبلہ سید انصر عباس شاہ آف اللہ آباد۔ مہربانی سائیں، مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا محمود بحق محمد، یا اعلیٰ بحق علی، یا فاطر السماوات والارض بحق سیدہ، یا محسن بحق حسن، یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام۔ یا اللہ، امام جعفر صادق علیہ السلام دی صداقت دا واسطہ ای، جیڑھے آئے ٻیٹھن انہاں دیاں جھولیاں پر فرما۔ آمین سارے آکھو، کیونکہ چھیویں معصوم دے ݙینہہ ہن۔ مالک کائنات ظہور امام تک 11 شوال لنگاہ برادری کوں پڑھاوݨ دی توفیق عطا فرما۔ اللہ، جنہیں پھوڑی وچھائی ہئی، شروع کیتی ہئی، او دنیا فانی توں ٹر ڳئن۔ اے مجاہد لنڈ صاحب، اے ٻال ہی توجہ کریسی۔ پہلی مجلس پیر بہاول شاہ اور نیاز حسین شاہ پڑھی، اے ٻی حال آلے۔ اللہ انہیں ݙوہیں مرحوم ذاکرین دے درجات بلند فرما۔ بابے اعجاز حسین شاہ سمیت جتنے مولا دے ذکر کرݨ آلے ٹر ڳئن، ساریاں دیاں قبراں روشن فرما۔ آل محمد دا صدقہ میں حقیر سمیت ساریاں دی نوکری قبول فرما۔ ریاض حسین کوں نال خاندان، پتراں، بھراواں، ٻچیاں دے آباد فرما۔ بحق زہرا اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ اوئے میں 2، 3 منٹ پڑھنے، میں بانی ہاں، صلوات تے سارے چا پڑھو۔ ذرا ایکوں ٹھیک کر، اندروں کشا سمجھ نہیں آندی، ٻاہروں ڈھیر آواز ہے۔ سارا شہر سݨدا پئے، جیڑھے وچ ٻیٹھن انہیں کوں سمجھ نہیں آندی، ایویں نا؟ صلوات پہلے توں آخری بندے تک پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا ایں ذکر پاک کوں ہے پاک سئیݨ دی، افراد دی محتاج نہیں مجلس حسین دی۔ بندے کٹھے تھیسن، ذاکرین پڑھسن، میں اپݨا واجب ادا کراں۔ بسم اللہ، تساں اپݨا واجب ادا کرو، صلوات اچی آواز نال پڑھو۔ اللہم صل علی۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ یا زہرا حضرت۔ جݙاں زہر ملی انگوراں وچ وا، ڳئے جگر جعفر دا کھائے۔ لکھ واری، لکھ واری، لکھ واری مولوی صاحب، لکھ واری۔ ہو سڳدے شام تک کوئی نہ پڑھے۔ اے اوندی مظلومیت دے ݙینہہ جیں دنیا کوں ݙتے لوگو، بے جرم بازار ڳئی ہئی۔ ہائے، ہائے۔ چار ݙینہہ دے بعد مرشد آہدا چھیویں امام دی شہادت ہے۔ میں چاہندا ہاں سیدہ ہنج میݙی لڑھ پئی ہے، تہاݙی لڑھ پئی ہے۔ اڄ زہرا دے اوں پتر دا ہک بند سݨاواں، جئیں فقہ پھیلا کے آکھے، لوگو، ایویں کہیں دے مرد نہیں مریندے جیویں ساݙے پردے داریں کوں مارے نے۔ عرض کریاں، جݙاں زہر ملی انگوراں وچ وا، ڳئے جگر جعفر دا کھائے۔ شاہ پکڑ دیوار، بسم اللہ، بسم اللہ، حصہ مل ڳیا میݙا۔ جݙاں زہر ملی وچ خرما دے، ڳئے جگر جعفر دا کھائے، شاہ پکڑ دیواراں۔ آیا اٹھدا ٻہندا ڳیا قبر نانے تے آئے۔ کاظم دا بابا روندا کھڑا ہے ملنگ، رو رو کے کھڑا آہدے، میکوں حسن دا ورثہ اڄ مل ڳئے نانا۔ میݙا، میں نوکر، میں نوکر، میݙا کوئی کوئی بچدا ساہ اے۔ او کل کاظم چا میݙا میت آویں، میکوں ݙیویں قبر دی جاہ۔ جعفر لنگاہ صاحب اڳلا لفظ سݨنے۔ جعفر صادق الاوے بانیانِ مجالس، تساں ݙساؤ محمد جواب ݙتا سی یا کوئی نہ؟ قبر ال ڳئی ہے، عمامہ لتھا ہوئے، کمر تک ٻاہر ہے۔ رو کے آہدے، میݙو ݙیکھ، انہیں حسن دا میت ولایا ہا۔ ہائے، اڄ تیݙا میت ولیسن۔ او اوندی لاش تے ستار آیا، تیر لڳے تیکوں تیر۔ محسن، وݙے پیو دا پتر ہئیں، اڳلی سطر تیݙے واسطے۔ میݙا چھوٹا بھرا ہئیں تاں سیݨ دے سارے ذاکر میں توں وݙے ذاکر ہن۔ ہکا سطر سݨو۔ جعفر صادق دا جنازہ، شاعر آدمی لفظ سݨیں۔ جعفر صادق دا جنازہ۔ ہیں، ہݨ میݙو ݙیکھیں، 14 اچوں واحد او جنازہ ہے جیندے اچ 35,000 بندہ آئے۔ جنازہ روندے، کفن پس ڳیا، موسیٰ کاظم جھکئے۔ رنئیں، 14 سال دا قیدی ہکل مار کے آہدے، بابا، سوہݨا کفن مل ڳئی۔ بابا سوہݨا غسل ݙتا سے، پتر موجود ہن، شیعہ موجود ہن، روندا کیوں ہے؟ رو کے آہدے، سامݨے ݙیکھ، ساریاں دی صف لڳی ہوئی ہے۔ موسیٰ کاظم جلدی ونڄ، نہ ݙاݙے حسن نوں سݙیں، نہ حسین نوں سݙیں، نہ علی کوں سݙیں، نہ نانے کوں سݙیں۔ بابا سݙݨا کیکوں ہے؟ رو کے آہدے، ونڄ ݙیکھ، ہک جوان ہوسی جیندے بازو نال کوئی نہیں۔ ݙاݙے غازی کوں میݙے میت دے نال گھن، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ غازی کول آ کھڑا ہے، رو کے آہدے، جعفر ٻچڑا سݙایا کیوں ہئی؟ جݙاں کہ سݙایا کیوں ہئی، میت تڑپ ڳئی ہے، کفن دے بند ترٹ ڳئن۔ ٻڈھی کوں کہیے، ݙاݙا ݙسا، توں کتھ ہاویں جݙاں چادراں لٹیاں؟ او ڳئی عالیہ وچ بازار 5 لکھ بدمعاش۔ بس، بس، بس۔